هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم ثياب من نار يصب من فوق رؤوسهم الحميم۔ اے دو مڑوکیں ٹولی انت کہ آ مڑتگ انت وتی پرورتگار ءِ بارہ ءَ۔ نی ہما مردماں کہ نہ منتگ، آیانی واسطہ برگ بتگ آس ءِ گد، ایر ریچگ بیت چہ آیانی سرانی سربرا لہڑیں آپ۔ چہ اے آیت ءَ مراد کجام انت، اشی تہا اختلاف ہست۔ پدا ہم امام قرطبی ءَ ہمے گچین کتگ کہ ادا چہ مراد جنگ بدر انت و چہ دوئیں فریقاں مراد مسلمان و کافراں و لہتیں عام مراد زرتگ کہ یک گروہے ءَ چہ مراد دراہیں ردیں مذہب انت، دومی ءَ چہ مراد مسلمان انت کہ مسلمان اللہ پاک ءِ وحدانیت ءِ سرا ایمان آروک انت و ہمے ہبر ءِ سرا جزم انت، پکا انت کہ اللہ پاک مردماں چہ مرگ ءَ رند قیامت ءِ روچا دوبارہ زندگ کن و کافر گوں آئی ءَ شرک کن انت و پدا زندگ بیگ ءِ سرا ایمان نیار انت و اللہ پاک ءِ بابت ءَ وڑ وڑیں ردیں عقیدہ دار انت۔